Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Abla yang khinga. Hayyakumullah. Uja khisan khisar rabbi barakah khayu. Nakkan iya tani fakka berbadan hunda ulit rabbi sanifatuhu. InsyaAllah ta'ala. Kuen dua iran igali khalaga arrawatik. Oh. Uma dua itar rawan tak kalam aja cu berbadan. حياكم الله والدبرة دي تاجن هندي خيسانو أكسيت بليان خي بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على خير خلق الله محمد بن عبد الله وعلى آله أفضل السلام وأتم الصلاة وبعد السلام عليكم ورحمة الله وبركاته هاجان تاني هندي نون فاتاتو دعائي قد أتمقى إن شاء الله لامسة قبابا تكت تنسينا لامسة قبابا سنس قواء مالي تيجون كيسان نمال واني نارد بچو بربادي زمنا ما انتنا آخر نمني هدون إما هدوك أبا حاجة هدوك أبا ركو هدوك أبا gabaad wadti hankina la faguute yechu zamana manni hospitala ba bareedana dunya gubatti jaame akasuma wajin fayyan ilmana ma gadu madiim guyarra yechu zamana qabeenyi te dunya guute rakkataani sagasuma ta kala faguute zamanatti daabanni garte nageenyi nama eegaja amudachi rabbi balleese nageenyi hagasuma ta kaboray gabaad wadti zamana garte namni wa hundan qoppaawe walakin qoppi insaan san fallaati te yechu hagasuma ta kammo namni haguma garte maddiyan gama garte qabeenyatiin gama garte humnatiin gama iyyinsatiin gama wahumdatiin hagum if qopeysa jiru wan sila if qopeysa jirun san gubbatti hirkate rabbi fi tirra fagaachaa dhufe yecha zamana kana namni hundi wan sila qabu san humna sila qabu san abdateeti rabbi ifi gudda khan sila abdachu amal irra fagaachaa dhufe malja'an rabbi subhanahu wa ta'ala ilmana ma khana la fa gud eeti ti khalaq rabbi qur'ana khaysan malja'a wa khuliqa al insanu da'ifa ja ilmina ma la fa gud ami khalaq ami gaf mudu wa nurahu ana fa tis la aftuta wa nu tilafin sa khayn tibaynun akamitti haga barbadi bi khatu haga barbadi hayyutu haga barbadi jaynatahu dukubsate sire gubba ciise ciise ada yechu haga rabbi safayisutti so oso rabbi ilmana ma khana akuma la fa gud khana tijaba gud sila umijan lastagna bi quwwatihi an illahi ja هم لك أبو سنين جبينك أبو سنين رب الرا درو مجان نمنهن شوف حقا دران نمني قرتي لبينسك أبو ربكوك أبو شينكيك أبو رب التويواتي يا رب وانا كنا ناقوت وانا كسي ناقوت جي إيه نجيني لفجر بركان لفجر تسن يرو أما خنمو نمني هقو مقرتي نيشا أدى أدى هلا تشاديمون كمين يدى أدى أرقى تشاديمون مايكروبس ما انتنا قرتي وانك قرتي فيروسي التي في وانك شون قرتي سلا اجاني مولا نجان هندي زمان سين التي ملتشو اي قلتي فيروسا في خون هندي ملتشو اي قلين بكم قد تشات مرة في كوز نمني يادة ساقوتو اس قبت دي بيسي يتشو دن ديتي هم ناخنا قبت دي بيسي دن ديتي بيكم ساقبو سان قبت دي بيسي تتي وان سلا دوران ربي براك ابو رب الرافولة يتشو ولكن حقيقة دبيدا وخلق الإنسان ضعيفا هجفل التكنولوجيا فجاتوس هجفل بيكم سكاباتوس كبينيا هجفل لفجوتوس إلمنا ما يروم مراه لا فرجتشو خاتي الران تنجب على التنحف نجتتو وقال إيه راف مستر أولمبيا تهي قرتي قام قدنا في تونشا خانا قرتي هم لك أباتو لأن الدنيا قوتو إنجي فتشا به قاف تقول كوبساتي ويلشير قباتها إيه ديبا ما جتشو خرسي قباتها إيه ديبا ما فيها أبي namicha ati gartee irra hayyuna maati irra beekana maati jettutu makiinaan isaan gara galtee sammuun isaa waan duraan barachaa ture san hunda bakkuma takkatti irraanfata jechu mataa keessa dhawamee takka ammoo kufee mataan dhawamee waan silaa umrii isaa guutuu barachaa bahe waan silaa gartee addunyaan guutuun ajaa'ibdeensa guutuu guutuu dagata jechu walalee isaa akkam jajjabaa meeqatu gara galiinsa makiinaa takkitti dhaawaa hedduu irraanfata jechu so jabeenyi ilma namaa hagana biran ta'u jecha qabaa rabbi tokkicha biran ta'u zaman ammaa kanas namni hundi haajamaadha obboleessa kiyya obboleettii xiyya kateessee ilaalaa jirtu atis nama haajamaadha waa hedduu takka sirraa irrate waa hedduu takka dhabdee jirta waan silaa haajamtee jirtu kana garuu malatti barbaadu jirta hagabbee namatti himatu ta'u hagabbee dhaabbata wahiitti himatu ta'u hagabbee namaan na gargaari jedhu ta'u hagabbee mootummaan na gargaari jedhu ta'u namni hundi waan silaa itti hirkatee na gargaaraa na cinaa dhaabbadhaa na utubaa na dhageeyaa narraa furadhaa jedhuun hedduu takka qaba jechuu ولكن فالله خنا تجرو في دوبه دي بني لالو ربي وجهي لأن إنك أبوه أكم جرى لهتا بكيتو نمر فتشيفتي جيتشو ولكن أكا شريعات إن يتقافى أستيبتي
ربي سبحانه وتعالى قرآن سا خيست إيغرت إلمنا ما لافا تأوهي ميبود إلمنا ما هاجما تأوهي ميبود إلمنا ما دبا تأوهي ميبود قرآن خيست وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداعي إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون يا رب سبحانه وتعالى وإذا سألك عبادي عني قبرو التنكي يهق من راسي قافة فإني قريب أنفق ونجروا لهون التجراء يا رأسانت لهون جروا so قبر الشر وان الرأي قمو ربي برد أولاف بوستر بالرأي فتيه يا ربي ندق يتيف دون عبد الله كسيم تيجي شو بوستر بالرأي فتيه تهاجمو وهذا كتير هاجمو وان تين تهاجمو وان تكاك أفا يجشو وان توك تشو مالي أجيب دعوة الداعي إذا دعان شوف ربي تليها تي ربي خلاص شوراف أتي رب ما يعمل شو أفا والناس الرأي قم لمانة الرب وسين انجرتو جماعتك كما إين انجرتو يجشو أمو ربي خلاص دورا شرطي هاي يجشو فليستجيبوا لي وليؤمنوا بي درمو أكن إساني وذو خبر بعد انتهت فليستجيبوا لي أهليتي يهابولا وليؤمنوا بي نتها أمنا سمنا يدون دوكو ربي خلنا دي غوطة ربي خلنا ربي خلنا يتشاتو ما أولا ونن الرؤول مو ربي خلنا جئيتو مكاماتي خلنا الرؤول خكاماتين سن إفيفو محرمات يدوتك أنقوتم تجرتو جيتشو وهيدوتك إف كيساك أبدي قبنا بانان سن إفي ما وهيدوتك تخيس جرق بابدو متي سو خلهم داولين ربي تدلاوا ربي خلتشو ونجا أنتونيس أرقم تجيتشو خلهم ما نكس قد إيه رب ما أبدتي ربي خلتونا ممراسة زمن بوداخن يجتشو هكذا دور اللي قرتين أمني دلاوات وربي خلتوسنو زمن بوداخن نمني رب ما هو خلتشو رافقاتي قوتو قوتو ما لطوان كان نتفي دلات جبيني وفي أبدتشو لمو بيكم سنفقان نجيتشو لمو ما لطوان كان نتفي دي aka was ga ga fas de binel alle wajabeni nuti qabanne kase terabra faga ne sinjiru hayumma nuti horonne rabra faga ne sinjiru taqlid na mabra na mabra rabra faga te agarre jela yani faranji rabra faga te agarre akki faranji honnu basu horu yennete ka faranji nitsaiti me sharatu hundoyne media rabtu hundoyne madarratu hundoyne nyatarratu hundoyne madiyata qofar gababanne rabra walabatahu filan nijcha wonna kuno wahidun khafal chi sajira ganas wahidun khafal chi sulafta hala khanati خلافه بلينك يا وان انما غرتي هاجما دافي اما قبو هند اجچو بربادو هدرا غمدو عاي هادي بنو ويا راغو يا جمعه دتي خيساف وروتن بي عربا خيس جرتي يرون ماتو يرو عصر الى في مغرب جدوتي دعائنا كمل اي بلمتي دعائي لتجبادا لمن دعائي خلتو دوران درسي فايداني ارغتو رامي فايدا اسي لكوين ابان غرتي فايدا تن خيستي افحالالو بكخمن جروانجو فايدا سي ترا خنجل قباتوكو نمتوكو قدنا ربي إسا هوبتو لاف إسا خلاتو لقبها نمنا را قدارت بيخان توكو لما نمات رتوكو كياستو نمنا را قدارت بيتو توكو ليتئ واقافت تيجو نمنا را قبت بيتو توكو ليتئ وانسان إسا خلات تيجو يو ربي قداتي هو إسا سيؤمي نبما راسي أرقم سيسي هقا أما سجلاتي سي نياتي تاتي مدرو خلات تهدو تكا سيقوتي هقا أما خنا سكن سيقوتو أبدتي قافة برديتي قدنا ربي خيتي بيتي جاما خنا بجر خينيا قدنا ربي خينيا بيخو جبيني ربي خينيا بيخو لاف ربي خلاتهم قبتي أكام برباتي سجيتشو يعني جبيني ربي يفتهم ويجبيني ربي فبتشي سوانتي هبجتشو قبتي لما فعلا مالي نمتج دعائي خلطون جبيني ربي بيخو قفامتي إفو مافو تسقبي قلبي تركتك يعني طمع نينا باننسان تسقبي قلبي يرو أما خلنا نمني هدون توك فيسبوك الرتي والبي هذا ساقل لكي سو ملي أكنا جرى أح أكستاني أح جتشو ملي إسا ربي تقول دي بي أح يا ربي غي أكنا تنجر أكس نقول إخجاون أغرتنا مرة قدة تنبان غارين غرو غا كما اول بهغرتي يا ربي كن يا ربي كن نوتي جيكو متن ساجرت دوبا خرجت ساجرت جلاچو نيمل الرغدان غرو اكن مسنينجي اسن يچو هيي خنا جرخينيا طما انينا برباد تسغبيو برباد قلبينكي اكن غيا ارغتو يو برباد فيا قلبي دا ارغچو بربادو تاتي ركو اتجرت سن هوندا ولقبيتي الله تخنن اتقاف الله اتخنت قلبي كل ليست ربي تأمنت دلي بان انسان راغرتي هغدان ديس تغدان ديتي متاخيت فغات دلي را ربي غيت اتقاف ولك ابد اتخنت والله قلبي خيتس غبي ارغت يچا نمني وان قبو هند فو ربي اتخنت ربي غيتي فيا قلبي يسا وفي درف رتي ارغ يچو وان ادف رتي اغرت خن نمني برات سرت ارغ نمني هدون دكوركم يسا چنادي مهدون يسياچس مالي بجنن ابا جرو سرخ ايتي دي ما جرو وان بيخف يچو غافتو كن مغرتي عالم قدات كبر الفنيتي يا شيخ سير اسيد واي غور يتاي ما زغيس تيسن اند غني سين قمدين برقالو يتي جانين خنا شيتي تشوف لا يتي جانين والله لا ابالي جن وتكرن كاين يعني تاتي اسو يتنا قمدين قالو يتي مال قالي مال قالي الا تنرن كاين جنن ولا محبه الشعير بدينار وصنيف قمدين حبان تكيت ونتني غربو الموال شعير غربو دم يرغي غربو غربون تكيتين غربون فرين تكيتين اوسو دينار تكتات يعني اوسو دولار تكتات يجو غربون تك اوسو دولار تكتات يعني الرنكاي نيجي
علي أن أعبده كما أمرني وعليه يرزقني كما وعدني وانت نرت جرو أن ربي خي أكن نقبر يأت أيسا قبرو إني نسك بايلة ما ناسينتي نابوت رجيم بايلة مثلا ربي بايلة ما الجيس ما الجيس نسين ما أريد منه من رزقه ما أريد أن يطعمون إن الله هو الرزاق ذو القوة المتين يجو ربي إسا رزقنا ما خلنا ملي إسا رزقنا مرة بربادوم إسا مرة ولا بتيسا يجو خناف جرخين نمن دوار الرب تجيته طمأنينة أنينا أرغتا قلب إنسا تسقبي أرغتا يجو نمن مو قلب إنسا تسقبين أرغن نمن قلب إنسا فيان تاني إذا اللي فيال أبيتي نما اللي فيال أورك يجتشو إذا ما نخيستي متان إذا دوا خميتي أول بيت فيسبوك هرتي نما إذا خردفون دوا خيجتشو أكيسون نشوفنا هكذا دين الطمأنينة أرجعتوا لاف طمأنينة ولي خنوا لاف جم ربي خيّا دي بني دعائي تهاجبانو كابت إبراهيم مسكرتي خن دعائين خن نو في الجنية نو رحمني ربنا مرة تبؤون يجتشا رحمني ربنا مرة تبؤون بكلمة تقودما تكفى رحمني ربنا مرة تبؤون وانس لأبان كلا تسرب بين إسافك إبريتي بكان إساقه وانس إلى رب الراخل أتسن لكم سطانا كسافة يوخل أتسن لكم سطانا فيا في إذا ما نكسابه غافته إذا ما سنتو إذا رابها في ركتات ركو راكب وغافته ركو سن راف راما ميدا ما توقع ميدا من سن جلابه وغافته ميدا من سن جلابها نياخنا قوتا ما افتكفا لما فا أمو لما فا ركو سلا إسر رجرو سنتو ربي سالا في سركو سن جيتشا موتو قوتو تراخو غاتوس إرى وياو إرى لافتا أما سكبتي أنا كذا بلهت ولا ماين قرتي وأنا كررت رحمة ربي خررت ولا ماين كبتي كذا بلهت الله فخاين تجر كبتي سمالي حتى أصو الراس بلا تقول لي باتي تكمو أصو الرافورة مول لي باتي وان سلا خيس جروسان كيس الرب صبري خنا فيه جان ربي صبري نما خنوم بيخوان جبادا الدنيا ترى قبتي نمني صبري دباف دباف لبوا إف باس أجرا صبري دباف واحد دو سينا أجرا يجتو نمني وان خيس جرو خيس صبري أرجتي واحد دو ربي سبحانه وتعالى برئيس دنيا برئيس أرجت يجتو خنا فيها إخوة الإيمان وان تجرو خنا دعائنا من يقول تكفرت جبيني ربي توبتا لما فاك البيسة تسقبي أرغتا صدفا مو وان كان أتسرب برا أرغتيت رحمة ربي أرغتا أفرفا أمو زيادة الإيمان بالله تعالى إيمان إن رب راك أبو إيهن إن ربي وجه والدك أبو أقومت ربي أقوم سيجرات شون ساسا دبلا في الدي مجرشو إيمان نخان كيس إذا بلا نمو أن دنيا تنقبة نتي جرات شجروف إيمانا في ربي تريها تشوفي خيري شراك تشوفي وان بورو نفيدو أران تنلا فخايني بورو نقونا في جيتشا خنا فيها إخوة الإيمان أكا نصيحتي والنجن نيو خجراتو تيه والنقرتي دعائي قول أنو توكو مالي خنا جيتشو يرانو هالي جرتان بيجي خيني سنجي ربي نوفا غدو مراد خيني ربي نوفا غوتو ركبتها ربي نوفا فيجيسو إدما ربي نوفا باسو ركتها ركو جلا ربها باسو ميئما ميئنا جلا ربها باسو خيري ربي ولدت نوفا كبو قمتشو دنيا في آخرة ولدت نوفا دابو أبليان كينيا والرب يجينا نسقرتي بكسان جلالت ربنا جيه اتهاتو نهند ربنا جيه نتهاتو جاتش خيني تكونوها تاسسو نمو الجالتي واللقيه والخبجي والجلدي ميتو كتيه الدنيا لا فايدة بوس ربنا هاتاسسو أمنتي إسلامات سقرتي أمنتي لمن دنيا تنقبا وفا اتنجيات شرعة في تقرتي غراض دنيا في تفايدة وميتي أمنتي لمن آخرا في تقرتي وقال أنجر راكتي وقال أن ربي دور قرتي تنكونا من ربنا هاتاسسو نما قرتي وقال أن أمنتي تناف دلقي أمنتي تناف جراتي أمنتي تنين لهم بروقاف أن ركو خيسي ركو خيسي سباف ربنا هاتاسسو نما قاف ربي دور الأبتي قرتي وان دنيا تنقبا تشراكتي هند دچدت شاران قرتي خيري سيارة ربنا هاتاسسو مراد خيني ربنا فاقوتو هنتو ربنا نور هاك أبو تلتو ولن فاك أبو أكرب الرب رب الران أبين أك إفر رب الناس إفر الران أبين والرب خد أن هون تجرت أك خد الناس أني متي أكرب إن الرخيري أبدي جوسان رب نوفادي بس بليان خيا دعاء إن جرت خم أبان جرت أشتاء إيت الفتيم الجيفتي ربي في تدبي ربي خد تتر جاريدا هون دخيس أنا ما أنت أنا كأسم الرخاءات يديك عشان أنت كليتها يديك أخبرنا ليتها يديك صدمي ليتها especially ورخ ربي جاها جرتا فرشت دعتي جرت كم أجايبة إن شاء الله ربي تركوا له أبان سنين جاء دعائي تيسن خيستك كان اندغنه وبلين كي يعمار في منزلي سكن اندغنه قسمت تيرتينو هندو بلين اسلاما خن دنيا تنقبتي والبين في خول بينه هندك اندغنه
كغرتي ربي سبحانه وتعالى دين كينس ننصر أكربين غرتي سري دين كنو لابو أكربين غرتي هواس مسلمات وكتاسيس ركوجا لا نجاباس مرادس أني قوتي في قمت شو دنيا آخرة ولتس أني لابو أكبر بادن أكرب الرأ أركتا أكبر بادن أك دنيا الرأ أركتا أكما دوران غرتي أمراء دنيا ترت أما اللي غرتي أمراء دنيا تكرب نديبس أكربي ورثت امانه هند غرتي متا اول قبه تشيسو ورغرتي ران تن ميدما جرو هند كرب ميد اجلا اس امباسو ورغرتي بيير رابيتي غرتي بقچي فمي بكجراتو دبي اجي فمي رورون الدر دي ماجرت بيوت ادد ها استكرب سان دقه بلين كنيما رب غرتي دعاي هاغون مسنينجا كسي السلام عليكم ورحمه الله وبركاته ان اصبت فمن الله ان اخطات فمن نفسي ومن الشيطان اخر دعوانا الحمد لله رب العالمين.